شكل عزلة عن أحياء واجب امتدادا لبرنامج يستهدف زيادة البنية التحتية الطرقية وإيجاز الأرصفة والإنارة العمومية. ما احتكيت مع حد ولا عاد ما هو عندك بس يصير تقدر تلاشارجيه من خلال جوجل بلاي واب ستور والتسجيل فيه والتفعيل مجاني. تنظمها وزارة الصحة حول مستجدات فيروس كورونا في بلادنا خلال 24 ساعة الماضية. متابع. بسم الله الرحمن الرحيم. أيها الإخوة أيها الأخوات أيها الصحفيون، مرحبا بكم في النقطة الصحفية اليومية حول جائحة كورونا. وفيها اليوم 122 حالة جديدة، من بينها 98 حالة مخالطة و24 حالة وافدة، كما نسجل 40 حالة شفاء، ونحمد الله على اليوم الثالث دون وفيات جراء هذا المرض. وهكذا بلغ عدد الحالات إجمالا 4827، من بينها 4549 حالة مخالطة و133 حالة مجتمعية و145 حالة وافدة، في حين بلغ عدد حالات الشفاء 1805، ونأسف لرحيل 129 شخص يرحمهم الله جميعا. الحالات النشطة اليوم عددها 2893، من بينها 2424 بدون أعراض، 455 لديهم أعراض خفيفة، و14 شخص يحتاجون الرعاية. أما الفحوصات فكان عددها 748، 96 للمتابعة و652 للتشخيص، وبلغ عددها إجمالا منذ البداية إلى 44350. وتتوزع الفحوصات التي أجريت في اليوم الأخير على النحو التالي: 26 من الحوض الشرقي، 5 من الحوض الغربي، 7 من العصابة، 11 من قرقل، 16 من البراكنة، 8 من الكرازة، 3 من أدرار، 18 من نواذيبو، 7 من تقانت، 12 من قيدماقة، 16 من طير الزمور، 10 من إنشيري، و327 من النواكشوط الغربية، و136 من الشمالية، و119 من الجنوبية. أما الحالات الجديدة فتتوزع على النحو التالي: 3 من كيفا، 1 من كيهيدي، 2 من ألاق، 1 من وليانجة، 1 من القصر، 2 من السبخة، 13 من تفراق زينة، 12 من دار النعيم، 5 من تيارت، 24 من توجونين، 35 من عرفات، 18 من 5 من الرياض. Chers citoyens, chers journalistes, bienvenue au point de presse quotidien sur la pandémie du Covid dans notre pays. Au jour d'aujourd'hui, on a enregistré 122 nouveaux cas, dont 98 cas contacts, 24 importés, et on a enregistré, alhamdoulilah, 40 guérisons, et nous en sommes au 3e jour sans décès suite au Covid. Ainsi, le nombre de cas a atteint 4827 depuis le début de la pandémie, dont 4549 cas contacts, 133 communautaires et 144 importés. Le nombre de guérisons a atteint 1805 et on déplore le décès de 129 personnes suite à cette maladie. Yarhamuhumullah. Les cas actifs sont aujourd'hui au nombre de 2893, dont 2424 sans symptômes, 455 avec des symptômes légers et 14 nécessitant un suivi rapproché. Les tests, on en a réalisé 748 au cours des dernières 24 heures, 96 de suivi et 652 de diagnostic. Ainsi, leur nombre total a atteint 44 350.
Les tests des dernières 24 heures se répartissent ainsi qu'il suit entre les régions. 26 du Hod Sharqi, 5 du Hod Larbi, 7 de la Saba, 11 du Gorgol, 16 du Brakna, 8 du Trarza, 3 de la Drar, 18 de Nouadhibou, 7 du Tagan, 12 du Guidimata, 16 de Tir Zamour, 10 d'Inchiri, 327 de Nouakchott-Ouest, 163 de Nouakchott-Nord et 119 de Nouakchott-Sud. Les nouveaux cas sont répartis comme suit. 3 de Kifa, 1 de Kayedi, 2 d'Aliek, 1 de Oulienge, 1 d'Ixar, 2 de Sebra, 13 de Tevraghzene, 12 de Darnaïm, 5 de Teret, 24 de Toujounim, 35 d'Arafat, 18 de Limna et 5 de Riyad. C'est ce. استودعكم الله وإلى غد. نتمنى السلامة للجميع. مشاهدينا الكرام نعود